گهمائي ڪري محمد عبيد ڏي ۾. اول الله عليم، اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سين، قائم آ قديم، والي واحد وحده، رازق رب رحيم، سو ساراهه سچو ڌڻي، چئي حمد حڪيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جي. جڏهن ٻڌو مون ته تون بخشين پيو بدڪارن کي، جڏهن ٻڌو مون ته تون بخشين ٿو بدڪارن کي، تڏهن اٿي مون ورتو گس گناهن جو. مهرباني دوستو اڄ اسان وٽ سنڌ جو نالي وارو شاعر سائين محمد سردار سانگي ڏانو ڌانڌل ٿرپارڪر کان اسان وٽ پهتا آهن ۽ اڄ اسان جا سفر جا ساٿي آهن انتهائي پيارو دوست ڪنهن به تعارف جو محتاج نه آهي رئيس محبوب علي بگٽي صاحب ۽ اسان جو پيارو دوست عارب ديدار صاحب جيڪو تمام بهترين ايڪٽو دوست آ ۽ مامي سردار سانگي کي شاھ عبداللطيف ڀٽائي جي تڪي تي اسان وٺي آيا آهيون هي ڀٽائي جو اهو تاريخي تڪيو آ جتي شاھ حبيب چيو ته لٽي لٽي واء.